قوت جي مٿان منهنجو ڳالهائڻ ٺهي ئي ڪونه ٿو. مان بيمار ٿو رهان، ڪمزور آهيان. دماغ ۾ دل ۾ الله سين صحت ڏي. ڪنهن جو به مون جلسو ڪونه ورتو آ. جيڪي مهربان اڳ ۾ گهرائيندا ها تن فونيون ڪيون. مون چيو مٺا مان نه ايندس، نه اچڻ جهڙو آهيان. الله سائين توهان کي خوش رکي. اسان جي ڳوٺ وارا نئين ويڙهي وارا يا پراڻي ويڙهي وارا سڀ مديني واري سائين جا عاشق آهيو. خدا توهان کي برڪتون ڏيندو، تندرستي ڏيندو، صحت ڏيندو، سلامت رکندو. هاڻي سڀ دل سان هٿ کڻي دعا گهرو الله سڀني جا ٻيڙا پار ڪري. الحمدلله رب العالمين اللهم صل علي سيدنا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم يا الله جن تنهنجي ٻانهن محنت ڪري هيء محفل منعقد ڪئي آ. ان جي محنت قبول ڪر. يا الله ننڍن وڏن، جوانن پوڙهن، مردن عورتن کي هن جو ثواب ڏي. مٺا الله اسان جي ڳوٺ جو مدرسو پراڻو مدرسو اسان جي ڳوٺ ۾ ٻه بزرگ گذريا آهن مولانا محمد افضل مولانا محمد ايوب. مولانا محمد افضل ته ايڏي شخصيت هو جو ڪنهن دعوت تي ويندو هو ته اٺن ۽ گهوڙن جو جلوس هوندو هو. مولانا محمد ايوب وري روحانيت جو ماهر هو، مزار تي ويهندو هو ته مزار وارا کيس ڳالهائي ٻڌائيندا ها ته هي ڪم هتان ٿيندو. الحمدلله الله سين انهن تي رحمتون ڪري انهن جي خاندان کي خوش رکي ثابت رکي آباد رکي اوهان پنهنجي دل جي مقصدن لا آمين چئو الله ڪندو سڀني کي الله مقصد پورا ڪري ڏيندو قال الله تبارڪ وتعالي في شان حبيبه الڪريم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارك وسلم لا اله الا الله. اٿي بيهو صلوة سلام يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ. اوهان جي ذات پاڪ رحمت اوهان خدا جي خاص نعمت اوهان جي آسري آ امت اوهان جي صدقي ملندي جنت چئو يا نبي سلام سڀ چئو يا رسول سلام عليڪ سڀ چئو يا حبيب سلام عليڪ يا حبيب. صلوات الله ڏاهريء جا ڏک ختم ڪر. آمين چئو. اي ڪريم تون ڪرم ڪر. سائين دور درد ۽ الم ڪر، معاف مشڪلاتون غم ڪر، يا نبي سلام عليڪ چئو يا رسول سلام عليڪ سڀ چئو يا حبيب سلام عليڪ سڀ چئو يا حبيب سلام عليڪ صلوات الله. عليه اي سائين ادريس جا سهارا. اي سائين ادريس جا سهارا، پاڪ رب سندا پيارا، ڪر ڀلا ئي تون ڀلا، راجو ڪر ڀلا ئي تون ڀلا، راجو ڪر ڀلا ئي تون ڀلارا، معاف ڪر سڀئي منهنجارا. چئو يا نبي سلام عليڪ، يا رسول سلام عليڪ، سڀ چئو يا حبيب سلام عليڪ، سڀ چئو يا حبيب سلام عليڪ، صلوات الله السلام. سڀ نبين جا نبي السلام، واقف راز ربي السلام، نور نرمل نامدار السلام، مفلسن جا مددگار آقا مٿان لک صلاتون لک سلام. پڙهن به ادب سان هي غلام. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. بسم الله الرحمن الرحيم. عرض عاجز جا گهائي ڪر اجابت يا خدا، دين ۽ دنيا سندي ڏي تون سعادت يا خدا. نفس ڇڏيو آ نهوڙي، ڪانه ٿي نيڪي پڄي، حال هيڻو آ اسان جو، ڪر حمايت يا خدا. جي ڪچايون ٿا ڪيون ته به امتي احمد سندا، معاف ڪر سڀئي برايون، ڏي هدايت يا خدا. دل چوي ٿي مصطفيٰ محبوب مدنيء سان ملون، جنهن ڪئي آ ڪل نبين جي قيادت يا خدا. تون نه بخشين ڪير بخشي، ڏاهريء جا ڏوهه سڀ، نااهل تي ڪر عنايت بي نهايت يا خدا. عرض ٻڌ ادريس جو، ڏي عشق عربيء گهوٽ جو، گنبد خضرا سندي ڪريون زيارت يا خدا. الله سائين اسان جي محفل قبول ڪر. ڳوٺ وارن، علائقي وارن جن جن تعاون ڪيو انهن جي رزقن، روزين، ٻچن، مالن، عمرين، اولادن، عزتن ۾ برڪتون عطا فرما. علائقي جا ماڻهو جيڪي پري ويجهي کان رات جي ٽيم تي پنهنجي گهرڙن کي ڇڏي آيا، مولا اسان جي ڪري نه امام حسين جي ذڪر خير کي ٻڌڻ لا، انهن سڀن کي پنهنجي اچڻ جو ثواب ڏي، وک وک جو اجر ڏين، سڄي ڳوٺ کي آباد ڪر. حضرت قبله مفسر قرآن کي صحت ڪامله سان خضري حياتي ڏي، عافيت ڏي، طاقت ڏي، قوت ڏي ته وري اهل سنت و جماعت وارن کي پنهنجي مٺي دائودي آواز سان علمي تقريرن سان مستفيد فرمائين. يا الله اسان جا عرض پنهنجي دربار ۾ قبول فرمائجان. ڳوٺ کي آباد ڪر، علائقي کي آباد ڪر. جيڪي دوست پري کان تشريف کڻي آيا، ڪي دادو کان آيا، ڪي باڊره کان آيا، ڪي قاضي احمد کان آيا، ڪي نوابشاهه کان آيا، ڪي سڪرنڊ کان آيا، مولا مختلف جڳهن ۾ ڪي مڙ جمڙائو کان آيا، منهنجا مولا سڀن جا ٻيڙا پار فرما. قاضي احمد ۾ سائين حافظ عبدالرحمان سائين، اسان جو سائين پروفيسر ڊاڪٽر حافظ غلام محمد سائين، يا الله حافظ امداد، حافظ قربان، سائين مولانا عبدالڪريم بروهي، مان ڪنهن جا نالا کڻي ڪنهن جا کڻان، سڀن جا ٻيڙا پار فرما. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلوات شريف سڀئي پڙهايو. الصلوة والسلام عليك يا رسول الله وعلي آلك واصحابك يا حبيب الله. لا اله الا الله محمد.